تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. دعوتين دعوة نحن ختم ذكر كي تتبدیل منزل لپارا ولی په کورنۍ کې دری ضروري انسان لپاره یو بل دی معنی نیکي دی، یو بل سره کول احسانات کول، ښه اخلاق سرول، دویم تقوا پکار ده چې د هغه سیزونه ځان ساتي چې الله رسول دې منع کړي، نو درېیم لاره چې کله خلکو کې کورنۍ کې فسادي جوړلي چې دا یې کورنۍ کې رواني ادائی په مابین کې جوړښت کول، دا د انساني نظام دپاره یو ښایسته طریقې دي. درې جر او تقوا او اصلاح، نو الله دې آیت کی تاکید پرې باندې پیش کړي چې دا به خامخا تاسو کوئ تر دې پورې که یو سړي قسم کړي قسم با اللہ زدہ نیکی نے کماری تان کی سرانا کم غصہ جوی چردہ یا دا تقوی وکانی ان سلی قسم کری چیز را کارنا کم یا دا اصلاح بین الناس میں قسم کری چیز قسم دے زیر دوتن جنس کی جوڑا خوانا کم اللہ فرمائی دا قسم دے مات کا لیکن ناکار وقت ہے اور حدیث کی مرادی کلی چیز سلی و قسم کری لیکن بل جانب غور ہوئی نہیں قسم کوئی قسم دے زدا کار نہ کو لیکن وہ تحکاری معلوم شی چی کول کو خکار ہے نو کفارہ دے ورکی لقل قسم نہ آوکار دے ورکی زان حانس کی کفارہ دے ورکی وہ تنے کو کارن نہ قسم کول لو پرزان بندہ ان دامن ہے وَلَا تَجَلُ اللَّهُ عُزَّةً لَيْمَانِكُمْ اور اللہ اغسیستوئی چی عاری دی مناسب منع کروں کے ندا اللہ نو منع کروں کے مدر دائے کلا لے ایمانکم دوجی دا قسم نستاتنا یو سرید اللہ بنو مانی قسم کریچ قسم با اللہ سبا لان انتبرو چزدی نیکی بینکم رسمت آئے داسو نور زتن انتبرو اصل کی دائے منع کروں کے دنے کے قول نا دا تقوا کولو نا او دا اصلاح کولو نا پمن دا خلقو کی پدی وجہ بانی چی تاپی قسم کرے گا اسی مکہ ہے او که قسم نکوی نا بم آتا ہے دری ایسی جنہی ذکر جگر کری چی اصل دین پر دیو کی داخل لے یو دی حقوق اللہ بل حقوق العباد ان تبرو کی حقوق العباد پر اشار دا تبندگان حقوق ادا کولو تنیکی کولو ہوئی ادوین میں حقوق اللہ شاغیتوی تقوا و تتقو لدوارا حقوق دے انسانیت سر لازم دے مسلمان سرا بیا درین شیدارے کنی کی چاہ سننے شکولے لیکن نفساد میں حبش شاتکن و تسلحو بین الناس سخل کی جدائی پمینس کی روانی وطنی دائی مخالفتی ندائی پمینس کی اصلاح کا نفساد و دفع شکنہ واللہ سمیعن علیم اللہ تعالیٰ سوی تاو چی قسمون کوئے اللہ اوی چی خط قسم دستا کرد دیں او بلدہ علیم اللہ تعالیٰ علم نے دادشاہ پنیتون و علم نے دری پا عمال و دکر و دتخوا عمال کی ہو کنے کئی اللہ دائم مطابق جدا بور کئی نولا تجل اللہ مدر دینن دالان اور لطن یو ڈال منکن کے لے مالکم دوجر قسم ساسنا دسر منکن کے انتبرو دنے کے کولنا و تتقو دتقوا کولنا و تسلحو بین الناس و تسلا کولنا پرن خلقو کے واللہ سمیع علیم اللہ سوری و باق سپوئے ویم لا يؤاخذكم الله باللغو في ايمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم.
آیت کی قسم مسلر آلا دیاد کی مستقل حکم نے بلکہ در قسم تشریح کی اور در اقسام ذکر کی شریعت کی راجی و قرآن معلومی حدیث میں معلومی قسم نتری قسم ہے یو تلہ ہوئی بلتا منعقدہ ہوئی بلتا غموس ہوئی لو ہوئی دے تو چھے ارادہ نہیں کری دو خبری زیادہ ہے کہ یا ارادہ ہے تو قسم نہیں کری حاصل اخلے نے بنا برادت ہوئی ہے کوئی قسم نے قسم نے اواللہ باللہ قسم ارادہ نہیں ہے اخلے نے معادتاً روزی لبلی اللہ تعالیٰ نیول نکی لا آخذ کو حدیث کی رئی ہوئی کلا واللہ وکلا باللہ نقلی نے روزی آدتاً دائیں اللہ آئے تو یہ چھے ارادہ دے دروغ پکے نہیں کری تیر قسم کی قصدن لیوکار کو بارکی یوکار کے مثلا شیر ہے یو سڑکڑ یوکار لیکن یہ ریتے انہوں نے قسم دے مانے رکڑے دے گنانگار نے بھی یہ شیر دکھا فریبا نے اللہ دے نہیں چی انتا اللہ وابیا دو قسم دے لو آئے چھے ارادہ دے قسم نہیں کری ندان اللہ آغا دے چھے ارادہ دروغ پکے نہیں کری دی دوار دے اللہ ہوئی یہ بندے چاہے تے یمین منعقدہ ہوئی اور آئے پورا تفصیل سورت المائدہ کی رازیہ آغا پراتون کی مستقبل پبارک سر قسم کی وکول دن دولا کہ قسم کا لازب اداکار کون دسی ہوئی یا راسی یہ قسم پر اللہ چیز بڑا کار نکو دیر تغل قسم ہی مناقضا دریا خکم دارے چی انتظار دے کنے دے را کار کی ہوتا نکے قسم ہی کرے چیز بڑا کار کون اور یہ کون بستی گیا ماخذے نشتر اور قسم ہی پورا کرتا یا دائی یہ قسم دے دا کار نکو مہنے کئی نیولے نشتر لیکن کہ مخالفتوں کو قسم ہی کرو جو زبدا کار کو موین نے کی یا قسم جو زبدا کار نے کو موین کی نبرے کی مواخذہ صلی اللہ علیہ وسلم نے کفارہ اور کئی اور کفارہ دا یہ تفصیل ذکر دے سورت مائدہ کی لس مسکنان تدائی تعام اور کی یا رائی مناسب جانے اور کی کلے کلے سلی طریبان وسنی زیادے روجی اسی درے روجی ایو مریضہ دولی نمران خوشنیش تکا نام کفارہ دا تحویل قبط مریضہ دول نو کلے کم مالداری مال ورکولشی من تعام ورکولشی نو بیاو مسکنان للس مسکنان لڑوڑا ورکی دا یا ولاغین رائی مناسب جامی آخری جوڑا جامع کل سیدا وسی نیم آغل پارا دری روجی دی پر لبستی یو درین قسم دی آغل تا یمین غموس ہوئی غموس دا مانا چی غوپی خوری جانم کی بغوپی خوری سب گناہ گناہ کبھی رہے آغل کی قصدن قسم گول پر دروغا یو کار قسم لور کی تلاکار کرو کہنے نے کرے تکڑی دن قسم کو اللہ ماننے کرے ندیت علی کی یمین غموس دیکھ اختلاف کے علماء سے بڑے کہ کفارشتہ ہوگا نا لیکن پدی کی غپیری جو جہنم مانے سزا ہے دادا تر اللہ نے معفو نہ وقت نہ بس اللہ وزر سزا اور کئی تو گناہ کبھی رہ کرے دے آیت کی ماحول کی ویلا یاخذکم اللہ باللغو فی ایمانکم ننسی اللہ تاسو کو لغو سرا پا قسم مستاسو کی تو ننسی مانی نے کفارا پا کی نشتہ ہے و گناہ پا کی نشتہ ہے لیکن لغو را مانی ارادہ را قسم انہ لکڑی یا ارادہ را دروب انہ لکڑی ولیکن آخذکم دماغ سبب قلوبکم لیکن اللہ تاسو نیسی پائے قسمون چستاسو زمین قسم کری قصد دلو سمانا ارادہ دلو اور قصد دلو نائے پڑی کی رکھوڑا قسم داخل شوال چکم ماں ذکر کرو
مناقضه قسم ما لري چې په ځل کې نیت کړی دی بس دکړی چې زمانه کو ناکار قسم کړی یا دائم کا سبب قلوبکم کی دائمین غموسم داخل لے سمانا قصد کر لے چی زدہ قسم کو ما پر درو غبانے کو خلق دو پتی بائے بانے نکم از نکم قسمون کی چی دزر ارادی لتخل لے نا اللہ پائے بانے نیول کئی یو نیول سنی مانے کفارا او بل نیول سنی مانے پر گناہ بانے آخرت کی نیول واللہ غفور حلیم اللہ پر خنم کئی دا اللہ سر متعلق دے چی ارادے نہ کرے دے درو ارادے نہ کرے دے قسم بس اللہ معاف کئی لیکن نہ دین قسم والا حلیم ان اللہ تعالیٰ صبر نہ کرے چی دے مصحب دے گناہ دے مصحب دے دے چی دل سزا اور پیشی اللہ علیہ پہ دنیا کی نور کی صبر اور تفیر دے پارسی دے توبہ باسی کمی نیست توبہ اللہ علیہ گیا سزا اور کرے لا يؤاخذكم الله باللغو في ايمانكم نمتي تاسل الله تبي ارادي سرا بقسم ساسوكين ولا يؤاخذكم لكن الله نسي تاسل راجما كسر قلوبكم فامن سرا شكسب كل ساسوكين والله غفور حليم والله بخنك انك سرا معكم